السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا مولو ترتيب ابهم توئي واهه ڪنهن خوب چيو آهي هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ڏا پر خوشبيدار سون ۾ ٿين ڏا هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ڏا پر خوشبيدار سون ۾ ٿين ڏا سج اڀرڻ کان لهڻ تائين سورج مکيء جو گل. سج اڀرڻ کان لهڻ تائين سورج مکيء جو گل، ان جو منهن سج جي طرف هوندو آهي. ائين آهن چوندا. هزار نمونن جا گل ٻوٽا ٿين ٿا، پر خوشبيدار سون ۾ ٿين ٿا. قطب نما درخت ڏکڻ آفريڪا جي ٻاهران قطب نما درخت ڏکڻ آفريڪا جي ٻاهران هڪ وڻ هميشه قطب نما. واهه ڪنهن خوب چيو آهي، هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ٿا پر خوشبيدار سون ۾ ٿين ٿا. وڻ قطب نما تاري ڏانهن اشارو ڪندو ايندو آهي. وڻ قطب نما تاري ڏانهن اشارو ڪندو ايندو آهي، جنهن جي وسيلي ڀلجي ويل مسافر پنهنجو صحيح رستو لهي آهي نه سگهندا. واهه ڪنهن خوب چيو آهي، هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ٿا، پر خوشبودار سون ۾ ٿين ٿا. سوئي ڌاڳي وارو وڻ اتر ۽ ڏکڻ آمريڪا ملڪ ميڪسيڪو ۾ ڏسبو. سوئي ڌاڳي وارو وڻ اتر ۽ ڏکڻ آمريڪا جي ملڪ ميڪسيڪو ۾ ڏسبو، جنهن کي اتي عام طرح بيگمي پڙي جي نالي سان آهن سڏيندا. واهه ڪنهن خوب چيو آهي، هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ٿا، پر خوشبيدار سون ۾ ٿين ٿا. ان جي هر هڪ ان وڻ جي سوئي ڌاڳي جي وڻ جي ان جي هر هڪ سبز پنن تي هڪ ڪنڊو سوراخ سان هوندو آهي. ان جي هر هڪ سبز پنن تي هڪ ڪنڊو سوراخ سان هوندو آهي. تعجب اهو آهي ته جڏهن کان سوئيء کي آهن پٽيندا. واهه ڪنهن خواب خوب چيو آ. هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ٿا، پر خوشبيدار سون ۾ ٿين ٿا. جڏهن کان سوئيء کي آهن پٽيندا، تڏهن ان سان گڏ هڪ ڊگهو ڌاڳو خود بخود هليو ايندو آهي. تڏهن ان سان گڏ هڪ ڊگهو ڌاڳو خود بخود هليو ايندو آهي. راهگير انهن مان پنهنجا ڦاٽل ڪپڙا سبندا هلندا. واهه ڪنهن خوب چيو آهي، هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ٿا، پر خوشبيدار سون ۾ ٿين ٿا. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو. زمين آسمان جي برن آفتن کان پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾ امن سلامتي ڏي عطا ڪر صحت تندرستي ڏي عطا ڪر خوش خوشحال ڪر سکيو ستابو ڀاڳ نصيب ڀلو ڪر ٽي. واهه! ڪنهن خوب چيو آهي، هزارن نمونن جا گل ٻوٽا ٿين ٿا، پر خوشبيدار سون ۾ ٿين ٿا. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر. واهه! ڪنهن خوب چيو آهي، پنهنجي محنت، لگن، سچائيء سان آهي، اگر انسان جي دل ۾ لگن آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجي محنت، لگن ۽ سچائيء سان آهي. اگر انسان جي دل ۾ لگن آهي. لاڻي هڪ قسم جو ٻوٽو آهي، جيڪو ذائقي ۾ کارو ٿيندو آهي. لاڻي هڪ قسم جو ٻوٽو آهي، جيڪو ذائقي ۾ کارو ٿيندو آهي. ان کي ساڙي مجاز خار ٺاهيندا آهن، ٺاهبي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجي محنت، لگن سچائيء سان آهي. اڪ جو مشهور ٻوٽو آهي. اڪ جو مشهور ٻوٽو آهي، ان جي پنن ۽ ٽارن مان کير نڪرندو آهي. اڪ جو مشهور ٻوٽو آهي، ان جي پنن ۽ ٽارن مان کير نڪرندو آهي. اهو ڦٽن ۽ ڦروڙن لاء مفت اهو ڦٽن ۽ ڦروڙن لاء مفيد آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجي محنت، لگن، سچائيء سان آهي. اگر انسان جي دل ۾ لگن آهي. دوربينيء وانگر صاف دل، صاف گو، صاف گفتگو آهي ته پوء انسان بيهندو ناهي. دوربينيء وانگر صاف دل، صاف گفتگو آهي ته پوء انسان بيهندو ناهي. پنهنجي سڀاء جي ڪري روان دوان آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجي محنت، لگن ۽ سچائيء سان آهي، اگر انسان جي دل ۾ لگن آهي. نهايت خوبيء سان استعمال ڪيل آهي. جواهري وري نهايت خوبيء سان استعمال ڪيل آهي. جواهري وري خوردبينيء ۾ آڻي موٽيء جي قيمت پرکيندا آهن. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجي محنت، لگن سچائيء سان آهي. اگر انسان جي دل ۾ لگن آهي ته غير محسوس انداز ۾ ڀلائي ۽ ترقيء ۾ اڳتي وک کڻندو هلندو آهي. نهايت خوبيء سان استعمال ڪيل آهي. جواهري وري خوردبينيء ۾ آڻي موتيء جي قيمت پرکيندا آهن، ائين آهي. غير محسوس انداز ۾ ڀلائي ۽ ترقيء ۾ اڳتي وک کڻندو هلندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجي محنت، لگن ۽ سچائيء سان آهي. يا الله! رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو. زمين آسمان جي برن آفتن کان پناهه ۾ پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾ امن سلامتي همت توفيق ڏي عطا ڪر صحت تندرستي ڏي عطا ڪر خوش خوشحال ڪر ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي پنهنجي محنت لگن سچائي سان آهي اگر انسان جي دل ۾ لگن آهي. يا ڪريم ڪرم ڪر يا رحيم رحم ڪر.